السلام عليكم. بونجور تو الموند. كيف كتشوفوا في الصورة اليوم الوصفة ديال اليوم هي ديال بغرير او خرينكو. Alors comme vous voyez sur la photo, la recette d'aujourd'hui est celle des crêpes mille trous des بغرير. هاد الوصفة صراحة وصفة سريعة جدا ما تحتاجش الوقت التخمير، وهاد الوصفة من نهار كنت خديتها من واحد المجموعة من مجموعات التواصل الاجتماعي ولات معتمدة عندي، وانا متأكدة انكم اذا جربتوها غتولي حتى نتوما عندكم معتمدة لانها سريعة وخفيفة ولذيذة. Donc c'est une recette express en fait de bغرير ou de crêpes mille trous qui n'a pas besoin de temps de repos. Depuis que je l'ai repéré sur un groupe sur les réseaux sociaux, je l'ai adopté et c'est devenu ma recette fétiche. Je suis sûre que si vous la testez, vous n'allez plus vous en passer. وقبل ما نبداو الوصفه ديال اليوم بغيت نشكر ونجدد الشكر ديالي لكل واحد كيخلي لي تعليق فيكم. شكرا جزيلا، الشكر، تعليقاتكم لايكاتكم كيفرحوني بزاف، ونتمنى الوصفه ديال اليوم تنال الاعجاب ديالكم و تبارطاجيوها وتقاسموها وتشاركوها مع احبابكم واصدقائكم كيف العاده. Alors voilà, je réitère mes remerciements, je remercie infiniment tous ceux qui me laissent des commentaires, de beaux commentaires, des likes. Je vous dis merci infiniment. J'espère que la recette d'aujourd'hui aussi vous plaira et que vous n'allez pas hésiter à partager entre amis et famille. بالنسبة للمقادير اللي غنستعملوهم باش نصاوبوا البغرير ديال اليوم، غنحتاجوا لواحد القياس اللي غنعبروا به. انا عندي هنا الكوب او القياس اللي تيعبر 250 مليلتر. Alors pour les ingrédients qu'on va utiliser aujourd'hui, moi je vais utiliser une unité de mesure, la tasse qui mesure 250 millilitres. غناخذ الخلاط ديالي او الروبو ديالي. donc je vais prendre mon blender، غنوضع فيه 4 ديال القياسات ديال الماء يكون دافي فقط، ما يكونش سخون. غنضيف معاهم 3 د القياسات ديال دقيق الفينو، يعني ماشي السميده وماشي الدقيق الابيض، دقيق الفينو. غنضيف معاهم معلقه كبيره عامره ديال الدقيق الابيض، معلقه صغيره ديال الملحه، ومعلقه صغيره ديال السكر، وغادي نطحن مزيان هادشي كله. Donc voilà, je vais prendre mon blender ou un robot. Je vais y mettre 4 mesures d'eau tiède. Elle ne doit pas être chaude ni froide, d'eau tiède. 3 mesures de farine de blé, une cuillère à soupe de farine blanche, une cuillère à café de sel, une cuillère à café de sucre. Je vais bien mixer le mélange. Ensuite, je vais ajouter 2 levures chimiques qui pèsent 8 grammes chacune. S'il fait vraiment froid, vous pouvez aller jusqu'à 3. من بعد غادي نضيف 2 الخمارات ديالي اللي عندي. الا كان عندكم البرد بزاف تقدروا تضيفوا حتى ل3. وغنعاود نطحن الخليط ديالي لمده ديال 31 ثانيه فقط. Et donc je vais remixer mon mélange pendant 30 secondes à peu près. مباشرة مور ما طحنت الخليط ديالي كتلاحظوا الفقاعات اللي فيه، انا غنبدا نطيبو. Donc juste après que j'ai mixé mon mélange, vous remarquez les bulles d'air. Je vais commencer à le cuire. انا غنستعمل باش يسهل عليا المأمورية هذا الاناء هذا، وكنشكر المتتبعة والقريبة ديالي نعيمة عليه، شكرا جزيل الشكر، لانه فعلا كينفع بزاف صراحة. Donc voilà, moi je vais utiliser ce récipient et je remercie infiniment Naïma pour ce cadeau. Il m'est vraiment très utile. غادي نعمرو وهو اللي غنستعملو باش نخوي بغريرات ديالي ونطيبهم ونتلاقاو دابا شويه. Donc voilà, c'est le récipient que je vais utiliser pour pouvoir cuire ou déposer mes bغرير ou mes crêpes mille trous. Et on se retrouve tout de suite pour la cuisson. اليوم رانا غنطيب بغرير ديالي في هاد المقله اللي هي دابا واخده واحد الصيت
عندنا في المغرب باش نصاوب ميني بغرير اولا ميني بغريرات صغار. وفي نفس الوقت نزولا عن طلب بعض الاخوات خاصه اللي ساكنين على برا المغرب اللي طلبوا مني انني نجرب لهم هذه المقله في البوطه الصغيره ديال الضوء. هانتوما كيف كتلاحظوا انا كنطيب بغرير ديالي مباشره، يعني ما غيحتاج لا وقت راحه او لا انه يختمر، بالعكس مباشره كنبدا نطيبو وكيتثقب وكيجي غزال ولذيذ، ونتمنى انكم تجربوه. Donc voilà, alors moi je vais utiliser cette poêle à mini crêpe et d'ailleurs je vais aussi l'utiliser sur une gazinière électrique, et ceci suite demande de certains Marocains résidant à l'étranger qui m'ont demandé de la tester pour savoir si elle va fonctionner ou non sur une gazinière électrique. Alors comme vous le remarquez, mes crêpes n'ont pas besoin de temps de repos. Je les cuis directement après mixage et j'ai réussi à avoir mes 1000 trous. بالنسبه لواحد الحاجه اللي بغيت نعطيها لكم واللي كانوا كيستعملوها الامهات ديالنا والجدات ديالنا، اللي كنستعملها حتى انا بالنسبه لهذه المقله، انني فاش كنطيب البغرير من موراها تنغسلها بالماء بارد وتنرجعها فوق البوطه. هذا تيخليها انها كتبرد وما كتحرقليش بغرير وكيعاود يطيب بطريقه بحال يلا حطيته. Donc voilà, moi j'utilise une astuce de grand-mère pour que mes crêpes ne brûlent pas. C'est qu'après chaque fournée, je lave ma poêle à l'eau froide et je la remets sur feu. وغادي نبقى مستمرة بنفس الطريقة حتى نطيب كاع بغرير اللي عندي اولا حتى نكمل الخليط ديال البغرير كله اللي صاوبته. Donc je vais continuer avec la même façon jusqu'à ce que je termine toute la pâte à bagrir ou la pâte à 1000 trous dont je dispose ou que j'ai mélangé. وكجواب للناس اللي طلبوا مني انني نجرب لهم هذه المقله واش كتطيب فوق هذا المجمر ديال الضوء ولا هذه البوطه ديال الضوء، غادي تلاحظوا دابا التجربه جربتها مباشره معكم. بالنسبه لهاد البليصات ديال الكريب اللي اولا ديال البغرير اللي كيتحطوا مباشره فوق داك المجمر الكحل تقيسهم السخونيه اذا تيطيبوا مزيان. بالنسبه للباقي الحفيرات ديال اولا البليصات ديال البغرير ما تيطيبوش مزيان. يعني الا كنتو غتاخذوا واحد البوطه بهذا الشكل هذا خاص يكون المجمر ديالها يكون على الدوره كامله ديال، يعني يكون كبير على الدوره كامله ديال المقله، لان الا لاحظتوا الامكنه ديال هذوك البغريرات جايين هابطين باش كتسرب الحراره فيهم. اذا انا هانتما جربت حداكم 3 ديال فقط ديال البلايص اللي تيجيو فوق المجمر مباشره تيطيب البغرير فيهم هائل جدا، البلايصات الاخرين ما كيطيبش فيهم البغرير. Donc voilà, et en répondant à la question de celles et de ceux qui m'ont posé la question pour tester cette poêle multi-crêpe sur un fourneau ou sur une gazinière électrique, alors seuls les trous ou les emplacements de crêpes qui sont déposés directement sur la plaque qui font l'affaire. Pour les autres, non. Il faut obligatoirement donc acheter un fourneau ou une gazinière électrique dont le rond noir il doit être de la même taille que la poêle. ها هو بغرير ديالي وجد، تقدروا تقدموه مع كويس اتاي وترافقوه بمربى، عسل، زيت الزيتون، زبده، اي حاجه عزيزه عليكم. Voilà, mes crêpes 1000 trous
sont prêtes. Alors, je ne vais pas hésiter à les dresser ou à les présenter avec un bon verre de thé à la menthe. Et vous pouvez bien sûr les accompagner de confiture, huile d'olive, miel, chocolat, la garniture qui vous plaît le plus ou tout simplement nature. نتمنى أن الوصفة ديال اليوم نالت الإعجاب ديالكم. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. J'espère que la recette d'aujourd'hui vous a plu et je vous dis à très bientôt.